سرائیکی۔ عامر گل خان صاحب موجود ہن۔ اساں انہاں کول پچھسوں کہ دستخطی مہم دے نال سرائیکی وسیب دے لوگاں تے کیا اثر ہوسی، کیا سیکریٹریٹ بݨ سڳسی، صوبہ بݨ سڳدی، اور تہاکوں کیا لڳدا پئے کہ جیڑھا لالی پاپ 3 ݙینہہ والا، ایندے نال، مطلب، 3 ݙینہہ ملتان اور 3 ݙینہہ بہاولپور، ایندے نال عوام جیڑھی ہے میرے خیال دے مطابق متنفر نہ تھی ویسی اپݨی حکومت کول؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں جھوک ٹی وی دا بڑا شکر گزار ہاں کہ انہیں میرے کوں موقع ݙتے تہاݙے نال ڳالھ کرݨ دا۔ ݙیکھو، اے جیڑھے لالی پاپ ساکوں ݙیوݨ دی کوشش کریندے پئے نا، اے سراسر ناانصافی ہے۔ ملتان ہر لحاظ جیوگرافیکلی وی ملتان بڑھدے، تے ساݙے جیڑھے ایسٹس وائز نال ہی اساں ملتان بڑھدے، سینٹر پلیس ہی ملتان ہے۔ تے اے جیڑھا لالی پاپ ݙیندے پئے، اے فلاپ تھی ویسن۔ ایندے وچوں ساݙی عوام کوں کوئی فائدہ کائنی کہ 3 ݙینہہ اتھاں ٻاہوے، 4 ݙینہہ اتھاں ٻاہوے، ایندے نال کوئی فرق نہیں پوݨا۔ ساکوں انڈیپینڈنٹ صوبہ جیڑھا ساݙا اپݨا سیکریٹریٹ ہووے، جیڑھا ساݙے ملتان دے مسائل کوں حل کر سڳے، ساکوں انڈیپینڈنٹ چاہیدا ہے۔ ساکوں اے ݙینہہ، 2 ݙینہہ، 4 ݙینہہ، 5 ݙینہہ، 7 ݙینہہ دا کوئی فائدہ کائنی، ساکوں ایندی ضرورت کائنی، ساکوں انڈیپینڈنٹ صوبہ ݙتا ونڄے۔ جی ہاں۔ جی، بہت شکریہ۔ عامر گل خان صاحب دا آکھݨا اے ہئی کہ ساکوں اپݨا صوبہ ݙتا ونڄے، ساݙا حق صرف ساݙا اپݨا صوبہ ہے، نہ کہ ساݙا حق اساں سیکریٹریٹ دی ڈیمانڈ نہ کل کیتی ہے، نہ اڄ کیتی ہے۔ اساں چاہنے ہیں کہ ساݙا مکمل صوبہ سرائیکستان ساکوں ملتان دے اندر ملے۔ بہت مہربانی، شکریہ۔ سر، اڳوں نہ آسو، اڳوں نہ آسو۔ صوبے کا مرکز، صوبے کا مرکز۔ شامل ہن۔ اساں انہاں کول پچھسوں کہ دستخطی مہم دے نال سرائیکی وسیب دے تہاکوں کیا لڳدا ہے کہ کتنی کُ صوبے دے حوالے دے نال کامیابی ہوسی؟ انشاءاللہ جی، اے بڑا اچھا سٹیپ ہے پیا اور ایکوں جاری و ساری راہوݨا چاہیدا ہے۔ ایں ٹائم پورے وسیب دی آواز ہے کہ صوبے دا مرکز صرف ملتان ہووݨا چاہیدا ہے۔ جغرافی لحاظ نال، تاریخی لحاظ دے نال ݙٹھا ونڄے تاں ملتان انتہائی قدیم ترین شہر ہے پیا اور ایندی اپݨی ہک حیثیت ہے پئی۔ پورا سرائیکی وسیب جیڑھا ہے، اوندی ہکا ہی ڈیمانڈ ہے کہ ساکوں صوبہ ݙتا ونڄے، اوندا ناں سرائیکی صوبہ ہووݨا چاہیدا ہے۔ ساݙی پہچاݨ، ساݙی آواز، ساݙی ایہا ہے پئی، ایں خطے دے وچ راہوݨ آلے جتنی وی زباناں ٻولݨ آلے ہن، بھاویں او پنجابی ہن، بھاویں او اردو ٻولݨ آلے ہن، تمام دوستاں دی ہکا رائے ہے پئی کہ سرائیکی صوبہ ہووݨا چاہیدا ہے۔ ایں وسیب دے حوالے دے نال ملتان اوندا مرکز ہووݨا چاہیدا ہے۔ تہاکوں کیا لڳدا ہے کہ پی ٹی I دی حکومت وچ سرائیکی صوبہ بݨ سڳسی؟ ݙیکھو جی، ڳالھ اے کہ جیڑھے ویلے پہلے تاں انہاں بڑے وعدے کیتے ہن کہ جی اساں سرائیکی صوبہ بݨیسوں، لیکن حالی تکر کوئی عملی اقدام کوئی نہیں۔ اور اے ادھا تتر ادھا ٻٹیر آلی جیڑھی کہاݨی ہے کہ 3 ݙینہہ ملتان ٻاہسن تے 3 ݙینہہ بہاولپور ٻاہسن، اے ساکوں نامنظور ہے۔ ایندے نال مزید مسائل جنم گھنسن بجائے حل تھیوݨ دے۔ ساݙا ہکو ہی مطالبہ ہے کہ مرکز صرف اور صرف ملتان ہووݨا چاہیدا ہے اور ساکوں سیکریٹریٹ نہیں، ساکوں صوبہ ݙیو۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ ایں معاملات دے وچ وکلا وی روڈاں تے آسن؟ ملتان سرائیکی وسیب دے وکلا کیا روڈاں تے آسن اپݨے صوبے دے حق واسطے؟ بالکل سئیں، اپݨا حق کھس کے گھنݨا ساکوں آندا ہے۔ اساں ہر آمر دے خلاف جدوجہد کیتی سے، اگر ساکوں ساݙا حق نہ ݙتا ڳیا تاں اساں اوندے واسطے روڈاں تے وی آسوں، اساں ہر راست اقدام کریسوں۔ بہت شکریہ۔ میں وکیل آئے کھڑے نا۔ اوکے سر، میں کرینا سیٹنگ۔ تھوڑا جیہا نقصان۔ بس ٹھیک ہے۔ ونڄو، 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 پہنچو۔ ناظرین، ایں ٹائم ساݙے نال موجود ہن سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب، فرزند سرائیکستان، لیڈر سرائیکستان، جیڑھے کہ محمد فراز نون صاحب، اور جیڑھے بڑے عرصے توں اپݨی جدوجہد کریندے پئن اور اپݨی مدد آپ دے تحت ماشاءاللہ صوبے دے حوالے دے نال، سیکریٹریٹ دے حوالے دے نال انہاں دی جدوجہد جاری ہے۔ اور انہاں کول پچھسوں کہ سیکریٹریٹ، اے جیڑھی اڄ دی جیڑھی مہم ہے، ایندے نال سرائیکی وسیب دے لوگوں کوں کیا فائدہ ملسی اور ایندا مقصد کیا ہے؟ اڄ اہم موقع تے موقف گھدا ساݙا۔ اے جیڑھا اڄ چوک کچہری تے اے کیمپ لایا ڳیا دستخطی مہم دے حوالے نال، جیڑھا کہ میزبانی بریگیڈیئر ملک قیصر مہے صاحب کریندے پئن اور اساں وی ٻانہہ ٻیلی ہیں انہاں دے نال۔ ایندا صرف واحد مقصد ہے کہ ہک عام آدمی جیڑھا ہک لے مین ہے، اونکوں وی اس اپݨی تحریک وچ، اپݨے اس کاز نال شامل کیتا ونڄے، اوندی رائے گھدی ونڄے، کیونکہ عام آدمی the approach media تک وی کوئی نہیں اور او بیچارہ اپݨے مسائل وچ اتنا گھرا ہے کہ او کہیں باقاعدہ پلیٹ فارم دا حصہ بݨ کے وی تحریک نہیں چلا سڳدا۔ تے اوندی رائے گھنݨ واسطے اڄ اے لائے۔ تساں ݙیہدے پئے وے کہ عوام اتھے کہ کافی تعداد وچ موجود ہن اور اپݨے سائن کر کے، اپݨے دستخط ثبت کر کے اس تحریکی مہم دا حصہ بݨدے پئن۔ جیویں کہ ملک قیصر صاحب فرمائے کہ ساݙا مقصد صرف ہک ہے کہ ساݙے نال جیڑھا وعدہ کیتا ڳیا ہے آئینی خود مختار فیڈریٹنگ یونٹ دا، جیڑھا کہ حکومت خود پوری صوبہ محاذ نال معاہدہ کیتا اور وسیب دا مینڈیٹ گھدا، بلکہ اساں آہدے مینڈیٹ چرایا۔ اور اوں دے اتے ہݨ اساں آہدے پئے ہیں کہ ساݙی پوری عوام سراپا احتجاج ہے کہ وعدے دی تکمیل واسطے ہک تاں خود مختار صوبہ بݨایا ونڄے اور اوندا مرکز مکمل ملتان ہووے، ادھا تتر ادھا بٹیر۔ بہاولپور وی ساݙا حصہ ہے، ساݙا اٹوٹ انگ ہے، لیکن ایویں کوئی تاریخ وچ کوئی ایہو جہا مثال نہیں ملدی کہ ہک مرکز دا حصہ کہیں اضلاع وچ ہووے، ٻیا کہیں ضلع وچ ہووے۔ ایویں پورے پاکستان وچ کوئی مثال کوئی نہیں، ایون کہ پوری دنیا وچ کوئی مثال کوئی نہیں۔ لہذا مکمل خود مختار آئینی صوبہ بݨاوے، اوندا مرکز ملتان بݨایا ونڄے۔ اے کوئی میری یا کہیں ایس ڈی پی دی یا بریگیڈیئر صاحب دی فرد واحد دی خواہش دا مسئلہ نہیں۔ تساں آل اوور ریجن ایندے تے ریفرنڈم کرا لو کہ ݙیکھ لو کہ کتنے زیادہ لوگ اتھوں فیسلیٹیٹ تھیندن اور کتنے بہاولپور، ہاں، بہاولپور شہر دے حد تک تاں لوگ، لیکن بہاولپور جیڑھا ارد گرد ریجن ہے، لودھراں دے دوست وی ساݙے نال ہݨے شامل تھئن آ کے اس مہم وچ، اور ٻئے وی لوگ شامل تھیندے پئن، او سب ایہو چاہندن کہ مرکز ملتان ہووے۔ بہت شکریہ۔ رانا صاحب، اے ݙسو کہ ڈھیر ساریاں سرائیکی پارٹیاں اپݨے آپ کوں دعویدار ثابت کریندیاں ہن، اور اڄ دستخطی مہم دے وچ تہاݙے نال کیا کوئی ٻئی پارٹی وی نال کھڑی ہے یا تساں کلھے کھڑے ہو؟ جی، اساں دعوت تاں سب کوں ݙتی ہے، ظہور دھریجہ صاحب شرکت کریسن ہݨے تھوڑی دیر تک۔ تے ملتان وچ جیڑھے دوست ہن، اساں کیونکہ ہر سٹی وچ الگ الگ تھیوݨے، اساں صرف ملتان وچ جیڑھے دوست ہن انہاں کوں دعوت ݙتی ہے۔ بہرحال اے حالی آغاز ہے، انشاءاللہ ایندا انشاءاللہ او آہدن نا ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں میری منزل کوں زمانے لڳسن۔ انشاءاللہ وقتاً فوقتاً لوگ ایندے نال جڑدے ویسن اور انشاءاللہ اے نہیں، حق بݨدا ہے نا رانا صاحب کہ اڄ جیویں تساں ہک پہلا سٹیپ گھدا ہے، اڄ تساں پہلا قدم چاتا ہے سیکریٹریٹ دے حوالے دے نال اور دستخطی مہم دے حوالے نال، اور باقی پارٹیاں کوں وی چاہیدا ہے، جیڑھے سرائیکی پارٹی دے دعویدار بݨدن، انہاں کوں اڄ تہاݙے نال کھڑنا چاہیدا ہے۔ رضوان صاحب، میں ایہو آہدا ہاں کہ جیڑھے ویلے تساں منزل دی طرف کارواں رواں دواں کر لیندے وے، کوئی بندے او ہوندن جیڑھے ادھ چوں شامل تھیندن، کوئی اختتام دے نیڑے ونڄ تے شامل تھیندن، لیکن اساں ول وی سب کوں آہدے ہیں کہ منزل ہک ہے، رستہ بھاویں تھوڑا مختلف تھی سڳدا ہے، منزل ہک ہے۔ آؤ ہم قدم تھی تے اپݨی منزل دے حصول واسطے مشترکہ جدوجہد کرو۔ جی، بہت شکریہ۔ تخت لاہور زندہ باد، تخت لاہور زندہ باد۔ بہاولپور نہ ملتان۔ صوبہ صرف سرائیکستان۔ بہاولپور نہ ملتان۔ صوبہ صرف سرائیکستان۔ تخت لاہور مردہ باد۔ تخت لاہور مردہ باد۔ ظالم حکمران مردہ باد۔ استحصالی ٹولہ مردہ باد۔ گھن تے رہسوں، گھن تے رہسوں۔ سرائیکی صوبہ گھن کے رہسوں۔ گھن تے رہسوں، گھن تے رہسوں۔ سرائیکی صوبہ گھن کے رہسوں۔ سرائیکی قوم دا غدار عثمان بزدار، عثمان بزدار۔ سانول بھائی، تھوڑا جہا۔ سرائیکی قوم دا غدار۔ عثمان بزدار، عثمان۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین، اور ایں ٹائم موجود ہاں جناب کچہری چوک دے وچ، جتھاں کہ دستخطی مہم چلدی پئی ہے، اور ساݙے نال بریگیڈیئر قیصر صاحب ہن۔ اساں انہاں کول پچھدے ہیں کہ ایندے نال کیا فائدہ ہوسی سرائیکی وسیب دے لوگاں کوں، یا ایندا کیا مقصد ہے؟ جی بریگیڈیئر صاحب۔ مہربانی جناب۔ اڄ دا اتھے مقصد کٹھے تھیوݨ دا ہے کہ اساں ملتان شہر دی عوام دے ویوز لوں اور انہاں کول اے سگنیچر مہم تے جیڑھی اے شروع کیتی ہے مہم، اساں اڄ اتھے کھڑے ہیں، کل اور پرسوں ݙو ترے ݙینہہ مختلف جائیاں تے ہوسی۔ مقصد اے کہ جی ہک سرٹیفکیٹ تیار تھی ونڄے ساݙے کولوں کہ تمام جیڑھی ملتان دی عوام ہے، انہاں دی خواہش کیا ہے، انہاں دی منشا کیا ہے، اور اس منشا دے علاوہ اگر کوئی فیصلہ کریسی گورنمنٹ تاں او منظور نہ ہوسی۔ ہر لحاظ نال اگر ݙٹھا ونڄے، ڈویلپمنٹ دے حساب نال، جیوگرافیکلی ملتان دی لوکیشن، سی پیک دی جیڑھی ڈویلپمنٹ ہوندی پئی ہے، انٹرنیشنل لیول the ساݙے کول ایئرپورٹ ہے ملتان وچ، پورا ہک انفراسٹرکچر تیار ہے، اتھے صرف اناؤنس تھیوݨا ہے صوبہ۔ اور جتنے وی مسائل ہن، او سیکرٹریٹ نال حل نہیں تھیوݨے۔ ملتان دے اور اس عوام دے مسئلے اس ویلے حل تھیسن جیڑھلے پروونس بݨسی اور پروونس the capital ہی ملتان بݨسی انشاءاللہ۔ بریگیڈیئر صاحب، تہاکوں کیا لڳدا ہے کہ سیکرٹریٹ دے حوالے دے نال جیڑھی تساں آواز چیندے پئے وے، کیا ملتان سیکرٹریٹ بݨ سڳسی یا ایں حکومت دے وچ صوبہ سرائیکستان بݨ سڳدا ہے یا کائنا؟ انشاءاللہ اسی صوبہ گھن کے رہسوں اور ابتدا ٹھیک ہے گورنمنٹ دی، بٹ تھوڑے جیہے وچ تبدیلی جیڑھی ہو ڳئی، او اے ہو ڳئی کہ بہاولپور اناؤنس کر ݙتے ڳئے اور ݙو شہراں دے درمیان ہک کشیدگی پیدا کیتی ڳئی ہے۔ تاں اساں درخواست کریسوں حکومت نال وی کہ اے کم نہ کرن، اے گندی سیاست نہ کھیݙن، ݙو شہراں نوں آپس نہ لڑاون اور فائنلی صوبہ بݨنا ہے اور اوندا کیپٹل ملتان ہی ہووݨا ہے۔ بریگیڈیئر صاحب، ایں ٹائم بہاولپور دے وچ وی احتجاج کیتا ویندا پئے کہ ساݙا سیکرٹریٹ جیڑھا ہے بہاولپور ہووے، اساں آہدے ہیں ملتان ہووے، تے ایندا کیویں فیصلہ تھیسی؟ بابا، ایندا فیصلہ تاں کرݨ والا گورنمنٹ ہے، انہاں نوں چاہیدا ہے کہ ݙیکھن میجورٹی اور میجر، میں ݙساں نا تہانوں، کمپیریزن کرنا ہے نا سٹیز دا، ݙوہاں سٹیز دا کمپیریزن کر لون۔ ہر لحاظ نال سینٹر لوکیشن بݨدی ہے ملتان دی، جیوگرافیکلی ملتان دی لوکیشن ݙیکھ لو، ڈویلپمنٹ دے حساب نال ݙیکھ لو، انفراسٹرکچر اس ویلے موجود ہے جیندے چ آرام نال سیکرٹریٹ بݨ سڳدا ہے۔ تو ایویں ہی نوں اڳاں ڈویلپ کر کے اڳاں پروونس دا اناؤنس سی اور ملتان اور بہاولپور دا اس طرح دا کوئی کمپیریزن نہیں۔ ہن بھائی ہن ساݙے، اساں ہک وسیب دے لوگ ہیں، لیکن ڈویلپمنٹ اور انفراسٹرکچر دے حساب نال کوئی کمپیریزن کائنی ݙو شہراں دا۔ اے دستخطی مہم دے وچ بریگیڈیئر صاحب تہاݙے نال کیڑھی کیڑھی پارٹی ایں ٹائم تہاݙے نال ساتھ ݙیندی پئی ہے؟ ساݙی پاکستان پیپلز پارٹی نال ڳالھ تھئی ہے اور انہاں دے ممنون ہیں، انہاں نے وی اعتماد کیتا ہے اور اس وچ شامل ہیں۔ اور باقی جیڑھی سرائیکی پارٹیز ہن ساݙی وسیب دیاں، رانا فراز نون صاحب ہن اور باقی تنظیمیں ہن، او وی شامل ہن اس وچ۔ اساں انہاں دے مشکور ہیں کہ اساں ہک کاز لے کے چلدے پئے ہیں اور انہاں دا ساتھ ہے۔ انشاءاللہ اساں مقصد ہکو ہے ساݙا، اساں آبجیکٹو اچیو کرنا ہے کہ سیکرٹریٹ نہیں، صوبہ بݨنا چاہیدا اور اوندا کیپٹل ملتان ہونا چاہیدا۔ جی، بہت شکریہ، مہربانی۔ جی، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دی خواتین دی سٹی صدر ساݙے نال موجود ہے۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ دستخطی مہم دے نال سرائیکی وسیب دے وچ کیا اثر ہوسی اور کیا فرق پوسی، اور تہاکوں کیا لڳدا ہے کہ ایندے نال سیکرٹریٹ ملتان بݨ سڳسی یا صوبہ سرائیکستان بݨدا ہویا ملتان دے اندر نظر آندا پئے؟ جی بالکل، انشاءاللہ اے جیڑھا سارا دستخطی مہم چلے، ایندے وچ اساں ضرور کامیاب تھیسوں، کیونکہ اتھاں جیڑھے وی لوگ ہن پئے، اتھاں جیڑھے وی لوگ ہن آندے پئن، جنہاں دے دل وچ اپݨے واسطے، اپݨے حق واسطے لڑن دی، جنگ کرن دا جستجو ہے، او کریندے پئن دستخط دی صورت وچ، کیونکہ دستخط کرن نال ہی سب کجھ، ہک کروڑاں دی زمین وی اپݨے ناں تھی ویندی ہے اور اے دستخطی مہم سارا کامیاب رہسی اور لوگ جھوک در جھوک ساݙے نال شامل تھیندے پئن اور سرائیکی شعور، سرائیکی عوام ہݨ جاڳ چکی ہے اور پچھلے جیڑھے حکومتاں نے ساݙے نال ناانصافی کیتی ہے، او اے حکومت ساݙے نال ناانصافی تے اے حکومت وی انشاءاللہ ایندا ناں نشان ہی باقی کائنا رہسی، کیونکہ سارا جیڑھی نون لیگ اور پیپلز پارٹی نے زیادتیاں کیتے، ایویں ہی ساݙے نال پی ٹی I دی حکومت کریندی پئی ہے۔ فرق تاں کوئی نہ رہیا۔ ساکوں ادھا بہاولپور اچ مریندے پئن، ادھا ملتان اچ مریندے پئن۔ ایندا مطلب ہے ساری عوام ترے کشتیاں سوار تھی ویسی، ملتان، لاہور اور بہاولپور دے درمیان اچ۔ تے کیونکہ اتھاں دے لوگاں کوں شعور حالی تک نہیں آیا کہ اے اساں جنگ کیوں لڑدے پئے ہیں۔ انشاءاللہ جیڑھے لوگاں کوں پتہ چلسی تاں او ساݙے نال آواز بݨدے پئن اور ساݙی ہک آواز ہے پئی کہ ساکوں سیکرٹریٹ وی ملتان اچ چاہیدا ہے اور صوبہ وی ملتان، مدینۃ الاولیاء دی زمین تے چاہیدا ہے اور اے مدینۃ الاولیاء دی زمین دا حق ہے پیا، جیڑھا ساݙے کول حکومت نہیں کھچ سڳدی۔ شکریہ۔ جی، بہت مہربانی۔ جعفری صاحب ساݙے نال موجود ہن، اساں انہاں کول پچھوں کیا دستخطی مہم دے نال سرائیکی وسیب دے صوبے دے حوالے دے نال یا سیکرٹریٹ دے حوالے دے نال کیا اثر ہوسی؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جھوک ٹی وی دا بہت شکریہ کہ انہاں ساݙے خیالات دا اظہار کیتا، اور ایہدے نال نال میں ایہہ آکھݨا چاہساں کہ سب توں پہلے تاں میں موجودہ گورنمنٹ نال ایہہ مطالبہ کرنا چاہساں کہ او جیویں کسے شاعر نے آکھیا ہے کہ دامن پہ کوئی داغ، نہ خنجر پہ کوئی چھینٹ، تم قتل کرو ہو کہ کرامات کرو ہو، بزدار صاحب، اے تساں کیا کھلواڑ کریندے رہندے ہو اس قوم نال؟ اے مذاق بند کیتا ونڄے اور ملتان ہی اس سیکریٹریٹ دا جیڑھا ہے نا، او ساݙا بیسک مطالبہ ہے اور ایک خود مختار صوبے دا مطالبہ ہے، صرف سیکریٹریٹ دا مطالبہ نہیں ہے۔ اور بزدار صاحب اور عمران خان صاحب، تہاݙی جنم بھومی اے وسیب ہے، ہٹ کے تساں وسیب ہی آوݨا ہے، اس دا خیال رکھیا ہے۔ اور اس وسیب نے تہانوں عزت ݙتی ہے، اس وسیب نے تہانوں ماݨ ݙتا ہویا ہے، اور اس نال مت کھلواڑ کرو۔ اے نہ ہووے کہ قوم تہاݙے خلاف نکلے سڑکاں تے اور تہانوں اس وسیب دا سامݨا کرݨا مشکل ہو جاوے۔ اور ایہدے نال نال میں دوسرے جیڑھے ساݙے سرائیکی تحریک تے سرائیکی وسیب دے حوالے نال جیڑھے ساݙے دوسرے ارکان اسمبلی ہن، میں انہاں دے نال ہی مخاطب ہووݨا چاہساں کہ انہاں نوں اے آکھساں کہ کعبہ کس منہ سے جاؤ گے غالب، شرم تم کو مگر نہیں آتی۔ شرم آوݨی چاہیدی انہاں سرائیکی وسیب دے تمام ارکان اسمبلی نوں کہ جیڑھے صرف ایک طارق بشیر چیمے دے اڳوں وک ڳئے ہن۔ کتنی کُ طاقت ہے اوہدی، اور او ایک متعصب اور فراڈیا انسان ہے، جیہدی وجہ توں بلیک میل ہو کے اے پورے سرائیکی وسیب دے نال کھلواڑ کریندے پئے ہن۔ اور ہٹ کے تساں اسے وسیب وچوں آݨ کے ووٹ لوݨے ہن، اور تسی کس قیمت تے ویچے ہے؟ کم از کم اے تاں ݙسو، تہانوں اگر عزت ݙتی ہے تے اس وسیب نے ݙتی ہے، تہانوں اگر ماݨ ݙتا ہے تے اس وسیب نے ݙتا ہے، اور کئی صدیاں توں ݙیندا آندا ہے، لیکن تہانوں شرم نہیں آندی پئی۔ اڄ تسی اس ملتان، جیڑھی تہاݙی دھرتی ماں ہے، اوہدے نال تساں کھلواڑ کر کے ملتان نوں ویچ چھوڑیا ہے۔ بس میں ایہو آکھساں کہ اس قوم کولوں ݙر ونڄو۔ اے قوم اگر سڑکاں تے نکل آئی تاں تہانوں شاید اس وسیب تے قدم رکھݨ دی جاہ نہ ملسی۔ بہت شکریہ جی۔ جی ناظرین، ساݙے نال SDP Saraikistan Democrat party دے قائم مقام سیکرٹری، جوائنٹ سیکرٹری جناب جعفری صاحب ساݙے نال موجود ہن تے انہاں دا آکھݨا اے ہئی کہ وزیر اعلیٰ صاحب، وزیر اعظم صاحب، برائے مہربانی، اے اوہو سرائیکی وسیب ہے جنہاں نے کل تہاکوں ووٹ ݙے کے تہاکوں حکومت ݙتی، اور اڄ تساں انہاں دے نال اگر انصاف نہ کریسو تو دوبارہ سرائیکی وسیب دے چوں تساں ووٹاں دی امید نہ رکھیسو، بلکہ دوبارہ سرائیکی وسیب دے چ لوگ PTI دا ناں گھنݨا وی گوارا نہ سمجھسن۔ بہت۔ جی ناظرین، اساں عوام کول وی پچھدے ہیں، سرائیکی وسیب دے لوگاں کول وی پچھدے ہیں کہ کیا دستخطی مہم جیڑھی سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے اور بریگیڈیئر صاحب نے شروع کیتی ہے، ایندے نال سرائیکی صوبے دے واسطے یا سیکریٹریٹ دے حوالے دے نال کیا اثر ہوسی؟ جی بزرگو، ݙسیسو کہ ایندے نال، انہاں نے دستخطی مہم شروع کیتی ہے بریگیڈیئر صاحب نے اور سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے، ایندے نال تساں کیا سمجھدے ہو کہ سیکریٹریٹ بݨدا ہویا یا صوبہ بݨدا ہویا نظر آندا ہے؟ نہیں، اگر سیکریٹریٹ بݨ ڳیا تاں صوبہ تاں بݨ ویسی نا، اور سیکریٹریٹ ملتان ہی بݨنا چاہیدا ہے۔ سیکریٹریٹ بہاولپور ہونا چاہیدا یا ملتان؟ ملتان ہی ہونا چاہیدا، ملتان ہی ہونا چاہیدا۔ جی بہت شکریہ۔ جی سر۔ اگر کوئی مسئلہ زیادہ تھی ونڄے نا، اگر کوئی زیادہ پرابلم تھی ونڄے ملتان تے بہاولپور دا، ملتان تے بہاولپور دے درمیان ہی کوئی جگہ ایسی ݙیکھو، اتھاں سیکریٹریٹ بݨا ݙیو، جس طرح ملتان وی لڳدا ہووے، بہاولپور وی لڳدا ہووے۔ جی بہت شکریہ جی، انہاں دا آکھݨا ہے کہ ملتان اور بہاولپور دے درمیان دے وچ اگر بݨ ونڄے تے زیادہ بہتر ہے۔ جی سر، تساں کیا ݙسیسو کہ دستخطی مہم شروع تھئی ہے، ایندے نال مطلب سرائیکی وسیب دے وچ سیکریٹریٹ دے حوالے دے نال یا صوبے دے حوالے دے نال تہاکوں کیا لڳدا ہے کہ صوبہ بݨسی یا سیکریٹریٹ بݨسی ملتان؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بریگیڈیئر صاحب دا شکر گزار ہاں، انہاں نے بڑی اچھی مہم دا آغاز کیتا ہے۔ رانا صاحب، رانا فراز نون صاحب، باری صاحب، اپݨا قبلہ ظفر خان صاحب اور دیگر سرائیکی وسیب دے لوکاں کوں ایں جائے دی مبارکباد ہی پیش کریندے کہ انہاں نے بہت چنڳی ڳالھ کیتی ہے اور اے تھیوݨا چاہیدا ہے، کیونکہ اے جناب ایندے اچ رائے پیش کریندے پئے ہن، ہر بندہ اپݨی رائے ݙیندا پئے کہ صوبہ کتھاں ہووݨا چاہیدا ہے۔ اور ساݙی رائے اے ہے کہ صوبہ ملتان ہووݨا چاہیدا ہے۔ ملتان دے علاوہ اساں دائیں بائیں دی کوئی رائے جیڑھی ہے اوکوں قبول نہیں کریندے۔ اے ہر حال اچ صوبہ ملتان ہووݨا چاہیدا ہے۔ جی بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، اساں ٻئے وی کجھ لوکاں نال ڳالھ مہاڑ کریسوں اور تہاکوں ݙسیسوں کہ انہاں دے صوبے دے بارے چ کیا خیالات ہن۔ نال سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیف آرگنائزر موجود ہن، فہیم صاحب۔ اساں انہاں کول پچھسوں کہ دستخطی مہم دے نال تہاکوں کیا لڳدا ہے کہ سرائیکی وسیب دے وچ کتنا ایک اثر پوسی اور سیکریٹریٹ دے حوالے دے نال، صوبے دے حوالے دے نال کیا ایندے نال، دستخطی مہم دے نال صوبے اور سیکریٹریٹ دے اُتے کیا اثر ہوسی؟ جی بالکل صحیح۔ جھوک ٹی وی، میں شکر گزار ہاں۔ ساݙا پہلی ݙیہاڑ توں موقف ہے اور 50 سال توں موقف ہے۔ ساکوں سرائیکی قوم دا 23 اضلاع تے صوبہ سرائیکستان چاہیدا ہے۔ اے جیڑھا سول سیکریٹریٹ ہے، اے نام نہاد ہے اور جیندا نہ کوئی دفتر ہے، نہ کوئی ایہو ہے۔ اے ہے جی ایڈیشنل I جی بہاولپور اور اس تخت لاہور دی اور پنجاب دے حکمرانیں دی سرائیکی قوم نال سازش ہے۔ اڄ اساں سڑکاں دے اُتے ہیں۔ اڄ ساݙا ٹوکن مارچ ہے، ٹوکن پروٹیسٹ ہے، اور اے کنٹینیوٹی جاری رہسی۔ اساں روڈ بند کریسوں، اساں عوام کوں سڑکاں تے گھن آسوں، اساں 23 اضلاع اچ مظاہرے کریسوں، اور حکمرانوں کوں پتہ چل ویسی، تخت لاہور کوں پتہ چل ویسی کہ جناب سرائیکی قوم محکوم ہے، مظلوم ہے، لیکن مجبور نہیں، او اپݨے حقوق واسطے کہیں حد تک وی ونڄ سڳدی ہے۔ لہذا حکمران ہوش دے ناخن گھنن اور عثمان بزدار اور عمران خان جنہاں نے مکمل علیحدہ صوبہ اور اوہو جیہاں صوبہ جیویں صوبہ پنجاب ہے، جیویں صوبہ سندھ ہے، جیویں صوبہ بلوچستان ہے اور جیویں خیبر پختونخوا ہے، اوہی صوبہ سرائیکستان اساں چاہنے ہیں۔ اگر حکمران نے توجہ نہ ݙتی، ساݙے مطالبات تے عمل درآمد نہ کیتا، ساݙے نال اے سول، سو کالڈ نام نہاد سول سیکریٹریٹ کھیݙوں، ہے نا، اے سمجھ گھنن اور انہاں دا برا حشر تھیسی۔ اور او سرائیکی عوام باشعور تھی چکن، او وکیل ہوون، او دانشور ہوون، او ڈاکٹر ہوون، او ٹیچر ہوون، او پروفیسر ہوون، ہݨ اور عام آدمی ہووے، ہݨ او اپݨے حقوق واسطے جاڳ چکے۔ اے ساکوں ہݨ اے بے وقوف نہ سمجھن اور اے خود سب توں وݙے بے وقوف ہن۔ فہیم صاحب، حکومت نے ایک اعلان کیتا ہے کہ ترے ݙیہاڑے سیکریٹریٹ دا جیڑھا عملہ ہے او ملتان دے وچ ٻاہسی اور ترے ݙیہاڑے بہاولپور وچ ٻاہسی۔ تساں ایندے نال کیا سمجھدے وے کہ کوئی وی جگہ کامیاب تے کائنا تھی سڳسی؟ جی، او سیکریٹریٹ، سیکریٹریٹ ہوندے، جیویں لاہور سیکریٹریٹ ہے، جیویں خیبر پختونخوا دا پشاور سیکریٹریٹ ہے، جیویں بلوچستان دا کوئٹہ سیکریٹریٹ ہے، جیویں صوبہ سندھ دا کراچی سیکریٹریٹ ہے، ایویں سیکریٹریٹ ہوندن۔ اے نہیں ہوندا کہ جناب موبائل، ہک موبائل یعنی ایمبولینس کہ اوندی ویکسینیشن واسطے ہک موضع ویسی، ول ٻئے موضع ویسی، ول ٻئے موضع ویسی۔ او ایں نہیں ہوندا۔ اے حکمرانی دی چالاکی ہے اور چالاکی دے نال انہاں دی بدمعاشی ہے۔ اے کݙہیں نہ چلسی۔ اور عوام سمجھدن کہ جناب صوبہ صوبہ ہوندے، او نہ بہاولپور ہوندے، نہ مظفر گڑھ ہوندے، نہ خان گڑھ ہوندے، نہ خانیوال ہوندے۔ اور اے تاریخی مرکزی شہر، اے اجتماعی 7 کروڑ عوام دا مطالبہ ہے۔ ریفرنڈم کرا گھنن کہ سیکریٹریٹ ملتان اور ملتان ہووے اور مکمل صوبہ ہووے۔ اچھا فہیم صاحب، اے ݙسیسو کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی اڳلا کیا لائحہ عمل تیار کریندی پئی ہے؟ صوبے دے حق دے وچ سیکریٹریٹ دے حوالے دے نال انہاں دا کیا لائحہ عمل ہے؟ اے اڄ دے ݙینہہ ساݙی دستخطی مہم دا عوامی آگاہی دا آغاز ہے اور اے روز بروز تیز تھیسی۔ اساں ایکوں ہزاراں تک گھن ویسوں، اساں ایکوں تحصیل لیول تے گھن ویسوں، ضلع لیول تے گھن ویسوں اور ایندے وچ ہزاراں لکھاں لوگ کوں شامل کریسوں اور اے ساݙی تحریک دا حکمران مقابلہ نہ کر سڳسن۔ لہذا او انسانی بنیاداں تے، انسانی قانونی بنیاداں تے، آئینی بنیاداں تے، جمہوری بنیاداں تے ساݙا سرائیکستان دا مطالبہ تسلیم کرن، ورنہ انہاں دا برا حشر تھیسی اور اے عوام وچ خوار تھیسن، خراب تھیسن اور پہلے ہی ٻہوں خراب تھی چکن۔ تے لہذا اے چکر بازی حکمران چھوڑ ݙیون، اے چکر بازی چھوڑ ݙیون۔ میں اعلانیہ پیا آہداں، عثمان بزدار، عثمان بزدار سرائیکی وسیب دا سب توں وݙا غدار، سب توں وݙا غدار۔ اور جئیں ساکوں آ کے انہیں دے تخت لاہور دے آکھے دے اتے اے نوکر ملازم ہے 2 آنے دا، تخت لاہور دا 2 آنے دا، ایندی کوئی حیثیت نہیں۔ اے اپݨا سیکرٹری تک تبدیل نہیں کر سڳدا، اے اپݨا سپاہی بھرتی نہیں کر سڳدا، اے کہیں ڈسپنسری کوں گولیں دا ڈبہ ہی نہیں ݙے سڳدا ڈسپرین دا۔ ایندی اے اوقات ہے تے اے ساکوں صوبہ پیا ݙیندے۔ لہذا ایکوں چاہیدے استعفیٰ ݙیوے اور تسلیم کرے کہ میں سرائیکی قوم دی غداری نہ قبول کریساں اور میں گھر ویندا پیاں۔ اگر ݙیوݨے تاں صوبہ سرائیکستان ݙیون، جیڑھا عمران خان لکھ کے ݙتا ہوئے، لکھ کے ݙتا ہوئے، تحریری معاہدہ۔ اور عثمان بزدار کوں اور اراکین اسمبلی کوں چاہیدا اتھوں دے سرائیکی وسیب دے، او تحریری معاہدہ حکومت دے منہ تے مارن، عمران خان دے منہ تے مارن۔ کیوں دستخط کیتے نہیں؟ کیوں لکھ کے ݙتا ہئی؟ ول اوں توں بھڄدے۔ ہݨ جناب ایڈیشنل بلڈ، ایڈیشنل تاں ہݨ ہی ٻیٹھے دی ہے ساݙے کول۔ کمشنر the rank جیڑھا ہے، او ایڈیشنل سیکرٹری والا ہے۔ جیڑھا اتھاں آر پی او ٻیٹھے، اوندا رینک اے آئی جی پولیس والا ہے۔ ساݙے نال فراڈ نہ چلسی، اے چکر بازی ہے، صرف دکھ ہے۔ اور عوام ہݨ انہاں دے کرتوت دی وجہ توں عوام ہݨ باشعور تھی ڳئن اور عوام انہاں کوں منطقی انجام تک حکمرانیں کوں پڄیسن، منطقی انجام تک۔ جی، بہت شکریہ فہیم صاحب، بہت مہربانی تہاݙے، تساں اپݨے خیالات توں ݙسا اور حکومت دے بارے چ اور وزیر اعلیٰ صاحب دے بارے چ اور وزیر اعظم صاحب دے بارے چ انہاں دے کیا آکھݨا ہئی، اے ناظرین تہاݙے سامݨے آئی۔ اور باقی ایندا فیصلہ ہݨ حکومت کیا کریندی ہے یا سرائیکی وسیب دی عوام کیا کریندی ہے، اے اڳاں چل کے پتہ لڳے۔ ڈیموکریٹ پارٹی دے ٹکٹ ہولڈر پی پی 214 دے امیدوار موجود ہن۔ اساں انہاں کولوں پچھسوں کہ دستخطی مہم جیڑھی شروع تھئی ہے، ایندے نال کیا تہاکوں کیا لڳدا ہے کہ سرائیکی صوبہ بݨدا ہویا یا سیکرٹریٹ بݨدا ہویا نظر آندا پئے؟ کیا تساں کیا سمجھدے وے کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی جیڑھی ہے نا، اے حکومت کولوں صوبہ گھن سڳسی یا کائنا؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انشاءاللہ تعالیٰ ملتان دی تاریخ ٻہوں پراݨی ہے، صدیاں پراݨی ہے، تے اساں وی الیکشن لڑ کے اے ثابت کیتے کہ اساں ملتان صوبہ بݨا کے رہسوں۔ سٹرگل کریندے پئے سے، محنت کریندے پئے سے، تے اللہ تعالیٰ تے چھوڑ ݙتے۔ اللہ تعالیٰ ملتان کوں انشاءاللہ تعالیٰ صوبے دی روشنی توں آراستہ کریسے۔ تے اپݨے سب دوستاں دا، اے جیڑھے دستخطی مہم وچ شامل تھئے، انہاں دا شکریہ ادا کرینا تے ویلکم کرینا۔ تے اپݨے قائد رانے فراز نون صاحب دا میں بے حد مشکور ہاں، جنہاں نے اے دستخطی مہم بریگیڈیئر قیصر مہیش صاحب دے نال شروع کیتی ہے۔ والسلام۔ جی، بہت شکریہ جی۔ ناظرین، ساݙے نال ٻئے وی کجھ علاقے دے، وسیب دے، سرائیکی خطے دے لوگ ہن، اساں انہاں کولوں وی پچھوں کہ کیا دستخطی مہم دے نال کیا اثر پوسی سرائیکی وسیب دے اتے۔ جی بھائی جان، ݙسیسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں میں بریگیڈیئر صاحب دا شکریہ ادا کرنا کہ جنہاں نے اپݨے وسیب واسطے آواز اٹھائی ہے اور اس دستخطی مہم دے نال عوام دے وچ شعور آسی اور صوبے دے بارے مزید آگاہی مہم جیڑھی انہاں شروع کیتی ہے۔ تے اساں بڑا جیڑھا نا خوش ہیں کہ صوبے دے بارے انہاں جیڑھی مہم دا آغاز کیتا ہے، ایندے ذریعے وسیب دے لوکاں دے وچ شعور یعنی بیدار ہوسی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔